اسان سڀني دوستن کي هن پنڊال ۾ welcome چئون ٿا جن پنهنجو قيمتي ٽائيم ڏنو ۽ خاص طور تي آيل اسان جي انتهائي قابل احترام ساٿين طرفان اسان جي بهترين دوست محترم ڀاء عرفان پالاري کي شادي جي پرمسرت موقعي تي لک لک مبارڪون ڏيون ٿا. صاحب وفا سومرو لاهوتي ۽ محترم راڻا مل صاحب ۽ ڀاء سڪندر ان سڄي سٿ جي نانء آئون هي نصرالله جان اسان جو دوست آهي نصرالله بلوچ اسان جو ننڍو ڀاء وڏي مهرباني انهن سڀني دوستن جي نانء آئون هي سٽون ڪندس اسان جي ڌرتي جي ڀلوڙ شاعر محبوب درس جون هي سٽون ته اسان جو آ اچڻ مشڪل مدون ڄاڻن نه تون ڄاڻين اسان جو آ اچڻ مشڪل مدون ڄاڻن نه تون ڄاڻين مزا پيو ماڻجان هر پل مدون ڄاڻن نه تون ڄاڻين سڳا ڪارا ورڻ وارا ڳڻي جن ۾ وڌئي ڳنڍيون اهي تصويرون ۽ خطڙا ڇلا رومال ۽ منڊيون پراڻي ٽڻگ ۾ رکيل مدون ڄاڻن ۽ تون ڄاڻين اسان جو آ اچڻ مشڪل مدون ڄاڻن ۽ تون ڄاڻين اسان جو آ اچڻ مشڪل مدون ڄاڻن ۽ تون ڄاڻين اوهان سڀني دوستن کي اسان welcome چئون ٿا وڏي مهرباني خاص طور تي اسان جو دوست اسان جو ڀاء سليمان پرائي صاحب اوهان جي محبتن جو بيحد مشڪور آهي جنهن جي سڪ ڀري سڏ سان گڏ اوهان سڏ ڏنو ۽ انهي تي پنهنجي ميزبان بشير اونگهڙي سميت هن سنگت جي سڄي ساٿ کي ڏيندا اجازت موڪلايون ٿا هنن سٽن سان ته گلابي گهٽائون ڇڏي ٿا وڃون بسنتي هوائون ڇڏي ٿا وڃون اوهين شاد ۽ آباد هجو بس اوهان لئي دعائون ڇڏي ٿا وڃون اوهان لئي دعائون ڇڏي ٿا وڃون موڪلايون ٿا سنڌ سلامت ساٿ سلامت.